رحیم یار خان وچ ہک انتہائی افسوسناک اور دلخراش واقعہ پیش آئے، جیندے وچ ہک غریب پیو، غریب باپ غربت دے نال لڑدیاں لڑدیاں آخر کار او بندہ شکست کھا ویندے غربت کنے، اور دل برداشتہ تھی کے ایں شخص اپݨے ݙو پتریں کوں اور اپݨی ہک بیٹی کوں زہر ݙے کولو خود وی زہر کھا کولو ایں دنیا توں رخصت تھی ڳئے۔ اے واقعہ کجھ ایویں پیش آئے، تساں سارے دوستاں کوں پتہ ہے کہ قربانی والی عید آوݨ والی ہے۔ ایکوں ایندے بیٹے اور بیٹی ضد کریندن بھئی ساکوں عید تے نویں سوٹ گھن ݙے۔ لیکن ایں شخص دے کولو اتنا ایندی جرات کائنا ہئی، اتنا ایندے کولو پیسے کائنا ہن کہ اپݨے بیٹیاں واسطے، اپݨی دھی واسطے اے نویں عید تے سوٹ گھنے، کیونکہ ہر والدین دی کوشش ہوندی ہے کہ او خود چاہے جیرھے کپڑے وچ، جیرھے حالات وچ ہووے، ہر بندے دی کوشش ہوندی ہے کہ او اپݨی اولاد دی اچھی کولو اچھی اوندی پرورش کرے اور اوندے ہر خواہش کوں پورا کرے۔ اے کوئی ایجڑی وݙی خواہش ہی کائنا ہئی، لیکن جیرھے شخص دے کولو نہیں ہوندی کجھ شے، او شخص ہی ایں چیز کوں سمجھ سڳدے۔ ایں شخص دے کولو اتنا پیسے کائنا ہن اور ایں بندے اے بہتر سمجھے کہ بھئی ایں زندگی اچ ایں حساب نال جیوݨ کولو ایں دنیا تے بہتر ہے کہ میں وی اور میݙی اولاد وی ایں دنیا توں رخصت تھی ونڄوں۔ ول ایں بندے فیصلہ کیتے، ایں اپݨے ݙو پتریں کوں اور ہک بیٹی کوں زہر ݙے کولو خود وی زہر پی ڳئے۔ افسوس دی ڳالھ ہے کہ اے بندہ خود وی اور ایندی بیٹی وی وفات پا ڳئن، لیکن ایندے ݙو پتر جیڑھے ہن، او ݙوہیں گونگے ہن۔ او اللہ تعالیٰ انہیں دی جان کوں بچا گھدے اور اینجھے ٹائم ہسپتال وچ داخل ہن۔ آکھݨ دا یا ویڈیو بݨاوݨ دا مقصد دوستو اے ہا کہ غربت ہک ٻہوں ہی بری چیز ہے۔ اللہ تعالیٰ اینجھی غربت کہیں شخص کوں نہ ݙیوے، اینجھے حالات کہیں دے وی نہ آون۔ دعا کریندے ہیں کہ اللہ تعالیٰ اینجھے حالات وچ کہیں کوں مبتلا نہ کرے کہ انسان کوں آخر کار خودکشی دا فیصلہ کرݨا پوے، کیونکہ خودکشی حرام ہے۔ اللہ تعالیٰ قرآن پاک وچ فرمایا سی کہ خودکشی حرام ہے۔ لیکن دعا کریندے ہیں کہ اللہ تعالیٰ اینجھا وقت کہیں شخص کوں نہ ݙیوے کہ انسان زندگی کولو تنگ آ کولو مجبور تھی کے کہ اوکوں خودکشی کرݨی پوے۔ بقایا دوستو، تساں سارے دوستیں کولوں گزارش ہے کہ اگر تہاݙے نال حق ہمسائے یا کہیں اینجھے شخص کوں تساں ڄاݨدے ہو جیندی اتنی جرات کائنا ہووے، کوئی غریب ہووے، مجبور ہووے، لیکن او اوندی غیرت اوکوں اتنا اجازت نہ ݙیندی ہووے کہ او کہیں دے کولوں منگے پنے، تے تہاݙے کولوں اللہ تعالیٰ تہاکوں جتنا رزق ݙتے، اتھوں حسب توفیق تساں انہیں لوگیں دی، انہیں دے منگݨ دے بغیر امداد کر ݙتی کرو۔ اللہ تعالیٰ تہاکوں ایندا اجر ضرور ݙیسی، ایں دنیا تے وی، آخرت وچ وی۔ بقایا تساں اپݨی رائے دا اظہار کمنٹ باکس وچ ضرور کریسو، ویڈیو کوں لائک کر چھوڑیسو، دوستیں نال زیادہ کولوں زیادہ شیئر کریسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ، ساکوں اپݨے دعائیں وچ، اپݨے محبتیں یاد رکھیسو، اپݨے خیال رکھے، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، اللہ حافظ۔